احمد پہلوان خوجہ پٹھا استاد شیر سجاد شہزاد پہلوان گٹ شہزاد پہلوان گٹ ان نا کیا ہے شہزاد گٹ شہزاد گٹ شہزاد پہلوان گٹ پٹھا استاد محبوب پہلوان بھٹی الگ حکم ہے الگ حکم ایویں بھجائے نہ پے ساد امام بش کھوکھر میلے دی پاک بدھینے پین اتاوت دی کریسن میلے دا میلا بہت وڈا ہے عباس خان گوپال نال میلے دا بھرپور تاون وی کرے سن ساری ریکویسٹ وی ہے ساری التجا ہے کمال وی مانو سی ڈاکٹر صاحب انہاں نال دل کھول کے تاون کرے سن فرین رضا کشتی ٹھا کی دیے اللہ زندگی رکھے سید رضا کشتی بھی ٹھا کی دیے دعائیں بچے بولا فاتح دیتے اللہ فتح دے اپنے کمال مہربانی جی میرے شیر شاہب دان شاہ شاہب شیر کے بچے شاہب جیوے احمد خوجا جیوے شاہب شاہب تاری لارے زوردار تاری لارے زوردار شاہب شاباش شاباش سید بادیا بادیا شاباش شیر کے بچے تو بچے حامد پہلوان شاباش جینن میرے شیر جینن میرے شیر جینے حسنین حامد پہلوان لوکا چوتھا بچ کے تیار تھی سرجیل پہلوان پوترا چوتھا بچ کے تیار تھی ہو تو بچے ترے چار گلندی کھیت پیپی بھکالی پاکستان دا پاکر پاکی میں میلے دا مالک بہت پاکستان دے کھڑا رہا دے پر لمبی کھیت دا میلے ایسی ترے تے چار تاریخ تھی بھی بکانی یاد رکھے سو شاباش شاباش شیر دے بچے شاباش ہاں جیوے اللہ تواری زندگی رکھے اللہ خوشیاں دے امان ہماری تو ماں ہماری تو شاباش